جس جگہ پر میں اس ویلے کھلتے ہاں نا، اے مین کراس ہے، ٹھیک ہے۔ اور اس نے وچ تساں کی اس سائیڈ پر روڈ جیڑی جانی نظر آئی رہی ہے نا، اے ہے بن آلی روڈ اگے، اور اس سائیڈ پر اگے مین میرپور شہر آلی سائیڈ پر روڈ جائی رہی ہے، یعنی کہ چنگی آلی سائیڈ پر، ٹھیک ہے۔ اور اگر تساں ادھروں چکسواری یا اسلام گڑھ یا ادھروں ڈڈیال آلی سائیڈ پر ایسو نا، تے اگر تساں اتھوں اے تساں ویو تکن لگے ہوئے ہو اسلام گڑھ سائیڈ اپروں، اے سائیڈ وی رہنی پئی ہے۔ تکو۔ میں تساں کی اتھوں جیڑا انٹری پوائنٹ ہے نا، اتھوں باہر آلی سائیڈ پر لے کے جلیا واں۔ کتھا لے کے جاساں، اے وی جناب ہن تساں نال ہی رہنا، میں اگے تکنا کتھا جائی رہے ہیں۔ اے ہن انٹر ہوئی گئے آں اسلام گڑھ سائیڈ جیڑی روڈ ہے نا، اس نے اوپر۔ اس سائیڈ اپر تساں نال جناب اپڈیٹ شیئر کرساں۔ اور ادھر کیڑی خاص اپڈیٹ ہے، اے وی تساں کی اگے جلی کے دسنے آں۔ آئی گئے آں اسلام گڑھ سائیڈ نے بیریئر پر۔ اور ادھر ہن اساں جاساں کنکریٹ پلانٹ آلی سائیڈ پر، لیکن اساں کنکریٹ پلانٹ پر جائی نہ رہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 29 اپریل اور دن ہے بدھ نا، اور اس ویلے موجود ہاں بالکل سٹارٹنگ وچ، اور اے تساں ماڑا سیکنڈ ولاگ تکی رہے ہو۔ مارننگ وچ تساں کی اپڈیٹ دتی سی کہ مشینری جیڑی ہے نا، او اتھا پہنچنا شروع ہوئی گئی ہے روڈ بنانے واسطے۔ اور ہن جناب تساں کی کمپلیٹ ڈیٹیل دساں، اتھوں لے کے نا اسلام گڑھ سائیڈ نا جیڑا انٹری پوائنٹ ہے نا، اتھا تک جاساں اور ٹاپ اپر جیڑے بھی کم ہوئی رہے نا، او سارے تساں کی ڈیٹیل نال دساں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اے مناظر تساں تکن لگے ہوئے ہو انٹری پوائنٹ پر، اور جس طرح کہ تساں کی لاسٹ ولاگ وچ وی دسیا سی کہ سامنے تساں کی گیڑا نظر آئی رہیا نا، جتنی بھی بجری ہجری ریتا پیا ہوا ہے، اس جگہ پر ہن اس نے اندر لوڈر نے اندر چائی کے نا تے سارا اس جگہ پر آنن لگے ہوئے ہیں۔ اور اس جگہ پر آنی کے نا بیریل ہے نا، اے سامنے بیریل تو باہر آلی جیڑی جگہ ہے، اس جگہ پر آنی کے اس کی مکس کرسن سارا، پورا مکس کری کے اس کی ساریاں چیزاں جیڑیاں مثلاً اس نے اندر خاکہ بھی ہے، بجری بھی ہے، اس تو بریک جیڑی کین ہین ہونی ہے، اے سارا تو مکس کرسن، پھر اتھوں اس کی چائی کے نا اس جگہ پر پھر مڑی کے اس کی سارے کی پاسن۔ فی الحال اتھوں بکٹ بھری کے آننے اور سارا جیڑا مٹیریل ہے نا، او چائی کے اس جگہ پر آنن لگے ہوئے۔ اس جگہ پر بندہ جیڑا تھلوں صفائی وغیرہ کرن لگے ہوئے۔ اے تکو۔ تساں اپڈیٹ تکن لگے ہوئے ہو رٹھوعہ ہریام برج نی، جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ روڈ نا کم جیڑا ہے پلا نے اوپر سٹارٹ ہوسی، اور اس نے نال جیڑا اے لنک ہے نا، جتھوں پل سٹارٹ ہوئی رہیا ہے، اتھوں لئی کے تے بیریل تک تساں دسیا سی نا، تقریباً جیڑا نا 100 میٹر نا تساں آکھی سکنے ہو اس کی، اتنی پیمائش جیڑی ہے نا، اس کی بھی بالکل گیڑا ہیڑا پائی کے اس کی بیلنس کرسن، تاکہ تھوڑی ہائٹ اس نی ہوئی جاوے، کیونکہ اگوں پل جیڑا نا تھوڑا ہائٹ پر ہے، اے جگہ تھوڑی ڈاؤن ہے۔ اور اس ویلے اتھوں جتنا بھی مٹیریل پیا نا، او سارا چائی کے اس جگہ پر آنن لگے ہوئے۔ اور اتھا ہن اس کی سارے کی مکس کرسن۔ باقی ادھر سروے آلی جیڑی ٹیماں نا، او وی اس جگہ پر آئی گئین۔ نیکسٹ ہن جیڑے اچھنے آلے دیہاڑے نا، اس نے روڈ نی اپڈیٹ ہی ہوئے کرسی، کیونکہ ٹاپ اپر پردی نا کم وی مکمل ہوئی گیا، سائیڈ وال نا کم وی مکمل ہوئی گیا وے، لیولنگ لیئر وی تقریباً مکمل ہوئی گیا، ایکسپینشن جوائنٹس ہن جیڑے او وی پئی گئے۔ اور مائنر جا کم جیڑا نا او اسلام گڑھ سائیڈ پر رہی گیا وے، او وی اگے جلی کے نا ہن اندر تساں کی ساری اپڈیٹ دیساں۔ بالکل جناب اسلام گڑھ سائیڈ تک جاساں انشاءاللہ۔ فی الحال تساں کی انٹری پروں اے ساری صورتحال دسن لگے ہاں کہ اس سائیڈ پر اس ویلے کیا صورتحال ہے اور نیکسٹ اگوں کس طرح سارا کم اتھے مکمل ہوسی۔ جس جگہ پر میں سائیکل تے آنا، اے مین کراس ہے، ٹھیک ہے۔ اور اس نے وچ تساں کی اس سائیڈ پر روڈ جیڑی جانی نظر آئی رہی ہے نا، اے بن آلی روڈ ہے گیا۔ اور اس سائیڈ پر گیا مین میرپور شہر آلی سائیڈ پر روڈ جائی رہی ہے، یعنی کہ چنگی آلی سائیڈ پر، ٹھیک ہے۔ اور اگر تساں ادھروں چکسواری یا اسلام گڑھ یا ادھروں ڈڈیال آلی سائیڈ پر اسو نا، تے اگر تساں اتھوں بیس آلی سائیڈ ادھر جاسو نا، تے ادھروں جناب تساں ڈائریکٹ جائی کے بن پر ٹچ ہوئی کے باہروں باہر اگے جائی سکنے ہو چترپڑ آلی سائیڈ یا ایئرپورٹ آلی سائیڈ پر۔ اسے طرح اگر تساں شہرے وچ جانا ہوئے تے پھر تساں اتھوں چنگی پر جاسو اور چنگی پروں پھر شہرے چ انٹر ہوئی جاسو۔ اے مین جیڑا کراس ہے نا، اس نے وچ میں بالکل مڈل وچ کھلتے آواں۔ اور باقی روڈز نا کم جس طرح کسے کی پتہ نا، او تے جیڑا نا نیکسٹ منتھ پراپر طریقے سٹارٹ ہوسی اور اس نیاں سب تو پہلے جس طرح کہ تساں دسیا سی کہ اس نیاں نالیاں وغیرہ بنسن، سیوریج نا جتنا سسٹم ہے او سارا سیٹ کرسن۔ اس تو بعد پھر اس نے اپر گیڑا شیڑا پائی کے تے پھر جنہاں جگہ پر روڈ خراب ہے او وی سائیڈاں جیڑیاں پشتے ٹھیک کرسن۔ اسے طرح اسلام گڑھ سائیڈ پر وی جیڑی روڈاں نی حالت ہے، تساں کی پتہ کافی زیادہ خراب ہے، ادھروں وی روڈاں ٹھیک کرسن اور سارا مکمل کری کے پھر اس تو بعد اس نے اپر اسفالٹ ہوسی۔ سٹارٹنگ نی ساری صورتحال تکی ہے اور ہن جائی رہے ہاں اندر، تساں کی اینڈ اپر ہن باقی ساری صورتحال دسنے ہاں۔ جیڑی تساں ماڑی لاسٹ اپڈیٹ تکی ہے نا مارننگ نی، اس نے وچ تساں تکیا نا سٹارٹنگ وچوں جوائنٹس نے اندروں ریتا کڈن لگے سن۔ اے دیکھو، اے سارے انہاں اس ٹائم مکائی چھوڑے۔ اور ہن تقریباً ستویں یا اٹھویں جوائنٹس اپر پہنچی آئے۔ اج انہاں نے اندر وی سیکنڈ ٹائم کنکریٹ ہوسی، جس طرح ادھر ہوئی ہے نا، اسے طرح۔ ہن اتھا تکر پہنچے نے۔ اتھا تک اج بالکل کوائٹ ہویا سارا معاملہ۔ اتھے آنی کے بندے لبھے نے۔ ٹھیک ہو؟ ادھر سامان لوڈ ہونا پیا۔ باقی پچھے اساں تکیا سارے صفائیاں شفائیاں جیڑے نے لگے۔ اور اس سائیڈ پر جناب پردی نی آخری شٹرنگ جیڑی ہے رہی گئی ہے، اس تو پچھلی شٹرنگ جیڑی ہے نا، وہ ساری لائی چھوڑی ہے۔ کل جیڑی لائی سی نا، دیکھو، کنکریٹ کری کے لائی بھی چھوڑی ہے۔ چاہ نا ٹائم ہے۔ میں کہیا باہر باہر ہوئی اچھنے آں اسلام گڑھ سائیڈ وی۔ یا صفائیاں کرن لگے ہن، تے یا پھر دوسرا جیہڑا کم ہوئی رہیا نا، او فٹ پاتھ سلیباں نا ہوئی رہیا وا۔ اس ویلے وی ایکسکیویٹر لگے ہیں اور کنٹینیو جناب رات پوری وی نہ لائی ہے فٹ پاتھ سلیباں رکھنے۔ کل جیہڑا ٹرالا آیا سی نا، او ساریاں فٹ پاتھ سلیباں جیہڑیاں نے اتھے رکھن لگے، رات پوری لائی ہے اور اس ویلے وی کم کنٹینیو ہے۔ فٹ پاتھ سلیباں نا میں تساں کی تھوڑا ویو کرائی لویے نا، پھر جلنے آں بالکل اگے اینڈ پر۔ تھوڑا جا انتظار۔ اے اندرلی سائیڈ پر جیہڑیاں راتی لائیاں نا، اس تو اگے سارا خالی ہے، بس ایہہ ہی رہی گئیاں۔ مزید جیہڑیاں نا اج آخری پھیرا نا جیہڑا ٹرالے نا، او وی اچھسی اج، اور پھر اس طرح انشاءاللہ فٹ پاتھ سلیباں مکمل ہوئی جاسن پھر۔ جوائنٹ سے اندر ریتا پایا نے اور اس کی ہن لیول کرن لگے نے، اور اس سائیڈ پر جناب فٹ پاتھ سلیباں نا کم ہی کنٹینیو ہے۔ اس ویو تکن لگے ہوئے ہو اسلام گڑھ سائیڈ اپروں، اور اس سائیڈ اپر بڑی تیزی نال فٹ پاتھ سلیباں جیہڑیاں نا انہاں کی رکھن لگے ہوئے ہیں۔ کل جیہڑا پورا ٹرالا آیا سی نا، اس نے جو صرف ہیلیاں رہی گئیاں۔ اور مزید جیہڑا نا اج ہن آخری چکر ہے، او لاسی ٹرالا، اور جتنیاں فٹ پاتھ سلیباں پئیاں نا پلانٹ پر، او ساریاں چائی آنسن۔ اے سائیڈ وی رہنی پئی ہے، تکو۔ ہن تساں کی لئی کے جائی رہیا واں بالکل اینڈ پر، اسلام گڑھ سائیڈ پر جیہڑا انٹری پوائنٹ ہے نا، اس نی صورت حال تکنے آں کہ ادھر اس ویلے کیا کم ہوئی رہیا ہے۔ جس طرح میرپور نی انٹری پوائنٹ اپر ہل چل ہے، اسے طرح اسلام گڑھ سائیڈ نے اپر ہل چل ہے، کیونکہ ادھر بھی گیڑا شیڑا پان لگے نے اور ادھر بھی ہوا بہت زیادہ تیز ہے، تساں کی محسوس ہونا ہوسی۔ دوروں تساں کی نظر آئی رہیا سی کنکریٹ مکسچر، اور جس طرح میرپور سائیڈ نی سٹارٹنگ وچ ریتا کڈی کے نا بیم کی لیول کری کے کنکریٹ بھرن لگے نا، اسے طرح اسلام گڑھ سائیڈ اپروں وی اج بھرن لگے۔ میرپور سائیڈ نا یہ ڈفرنس ہے کہ میرپور سائیڈ پر اج مکمل ہوئی جاسی، کیونکہ ایک سائیڈ انہاں آلریڈی بھری ہوئی ہے، لیکن ادھر فرسٹ ٹائم ہاف جڑی سائیڈ ہے نا، اس کی بھرن لگے ہوئے ہیں۔ بالکل لیول کری کے، اور اسے طرح لاسٹ میرا خیال ہے دو یا ترے جڑے جوائنٹ ہیں نا، او بھری وی آئے نے۔ اے ہاں، ایک اے علاوہ ہے، ایک دو اس تو اگے نے میرا خیال ہے۔ یہ اسلام گڑھ سائیڈ نا انٹری پوائنٹ ہے، اور اس سائیڈ پر جناب کنکریٹ مکسچر آیا ہوا ہے، اور جوائنٹس نے اوپر یہ سمجھو ایک قسم فائنل کنکریٹ جڑی ہونی ہے نا، او بھرن لگے نے، بالکل لیول کری کے۔ یہ سائیڈ جڑی پوری کنٹینیو کرسن، پھر مڑی کے اس سائیڈ کی بھی ایکسٹرا جڑا ریتا چائی کے نا، اس کی بھی بالکل اس نے لیول پر کر چھوڑسن، یعنی کہ اسفالٹ واسطے بالکل یہ ریڈی ہوئی جاسی سارا ایریا۔ اچھا، ہن جلنے آں اگے انٹری پوائنٹ پر، اور کل اساں تکیا سی نا، اتھا گیڑا شیڑا پایا سی نے، تو اس نی صورت حال تکنے آں کہ اس کی سیٹ کیتا نے یا اسے طرح پیا ہوا ہے یا باقی اگے مزید کیا ہوئی رہیا ہوا ہے۔ لو جی، پہنچی آئے ہاں اساں بالکل اینڈ پر۔ بھائی ڈیوٹی پر بیٹھے ہوئے ہیں۔ جس کل گیڑا پایا سی نا، جے فی الحال اسے جگہ پر سٹیا، باہر والی سائیڈ پر ہی مزید، اور اے تکو پورا ڈھیر ادھر بھی سٹیا نے، اور باقی یہ جگہ جڑی ہے نا، جے رہنی پی ہے، اس کی سیٹ کرسن۔ باقی سائیڈ پر رگڑائیاں وغیرہ ہون لگیاں، جڑے نا لائے نا بیساں وغیرہ لائیاں پولاں واسطے، انہاں نے اوپر رگڑائی ہون لگی ہوئی ہے۔ اور اے سی جناب ساری صورتحال میرپور سائیڈ نے انٹری پوائنٹ تو لے کے نا تے اسلام گڑھ سائیڈ نا جڑا انٹری پوائنٹ ہے، اتھے تک اگین تساں کی اج ساری اپڈیٹ دتی ہے، اج نی تازہ ترین۔ اور اس سائیڈ پر بھی یہ گیٹ جڑا نا اجے اتھوں کھل سکیا کہ اس کی مزید او اگے تک اس کی بھی کافی جڑا 100 میٹر ادھروں ہے نا، اس نے اندر بھی سارا گیڑا پاسن، ٹھیک ہے۔ اور یہ سارے کی لیول کرسن کہ او جگہ جڑی ہے کافی زیادہ ڈاؤن ہے، جتھے تک لگے اس گیٹ لگیا ہوا ہے، یہ جگہ ہائٹ پر ہے۔ یہ سیم صورتحال جڑی ہے نا میرپور سائیڈ پر ہے، ادھر بھی تساں کی ساری صورتحال اس طرح دسی ہے کہ اس کی مکس وغیرہ کرن لگے، اور جیسے اس کی فائنل ہوسی انشاءاللہ نیکسٹ جڑا پروسیس ہوسی نا، او بھی انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ اتھے تک نی ساری صورتحال تساں تکی ہے نا۔ ہن میں تساں کی اتھوں جڑا انٹری پوائنٹ ہے نا، اتھوں باہر والی سائیڈ پر لے کے جلیا واں۔ کتھا لے کے جاساں، اے بھی جناب ہن تساں نال ہی رہنا، میں اگے تکنا کتھا جائی رہے ہیں۔ اے ہن انٹر ہوئی گئے آں اسلام گڑھ سائیڈ جڑی روڈ ہے نا، اس نے اوپر۔ اس سائیڈ اپر تساں نال جناب اپڈیٹ شیئر کرساں۔ اور ادھر کیڑی خاص اپڈیٹ ہے، یہ بھی تساں کی اگے جلی کے دسنے آں۔ اے تکنے پے ہو نا، یہ ہے جناب، جس لے پہلی دفعہ افتتاح ہویا سی نا، سید یوسف رضا گیلانی صاحب نے دست مبارک نال اے اس نی اتھے تختی لائی ہوئی ہے نے۔ اے ہن آئی گئے آں اسلام گڑھ سائیڈ نے بیریئر اپر۔ اور ادھر ہن اساں جاساں کنکریٹ پلانٹ آلی سائیڈ اپر، لیکن اساں کنکریٹ پلانٹ پر جائی نہ رہے۔ اس سائیڈ اپر بھی بورڈ لگے ہیں نا، سائیڈ آفس اے دیکھو۔ اور ادھر ہن اساں جائی رہے ہاں اس سائیڈ پر۔ سمجھ آئی ہے کچھ؟ آ تکو ہاں سامنے کیا ہے۔ اتھوں میں نا کئی دفعہ ولاگز وچ دسنا بھی رہا، اتھوں گزرنا ہونا سا کہ اتھے جناب جس طرح پہلی واری برج بنتا سی نا، تے اتھے فٹ پاتھ سلیباں جیہڑیاں نا، او بنتیاں پئیاں۔ او فٹ پاتھ سلیباں جناب ہن اس ویلے اتھوں چان لگے ہوئے ن اور لوڈ کرن لگے ہوئے ن ٹرالے نے اوپر جناب۔ اچھا، ہن تساں کی ڈیٹیل دسنے آں اس نی۔ بالکل برانڈ نیو پئیاں نے فٹ پاتھ سلیباں۔ اے تکنے پئے ہو؟ بالکل برانڈ نیو۔ ایک بہت زیادہ اتھا پئیاں، او اس سائیڈ اپروں جیہڑا نا، چائی کر لوڈ کرن لگے ہوئے۔ اس سائیڈ رستہ شارٹ ہے، ادھر دسنے آں تساں کی جیہڑیاں لوڈ کیتیاں نا، او وی تساں کی دسنے آں۔ اے دیکھو۔ کیونکہ جس لے بنانیاں سٹارٹ کیتیاں سن، اس لے اے ساریاں کاؤنٹ کیتیاں سن اور انہاں نی کنڈیشن وی تکی سی۔ اے بالکل صحیح سن، کیونکہ جیہڑیاں ٹاپ اپر پئیاں نا، او وی تاں ادوں نیاں ہی بنتیاں نا۔ اے ساریاں بالکل یوز ہی نہیں ہوئیاں۔ اے تکنے کہ سارا ٹریلا جیہڑا نا اتھا تک بھرے نا۔ اے تکو اس جگہ تک۔ اساں اپڈیٹ تکن لگے ہوئے اور اٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ اپروں اور اے سامنے کنکریٹ پلانٹ ہے اور اس نے نال ہی بالکل اس جگہ پر جیہڑا فرسٹ ٹائم جس لے برج بننا سٹارٹ ہویا سی نا، اس ٹائم جیہڑیاں انہاں اپر ٹاپ اپر سلیباں بنائیاں سن نا، او سلیباں اتھے ایکسٹرا سن، کیاں کہ پل مکمل نہیں سی ہویا، تے کوئی سلیباں جیہڑیاں اتھے بنتیاں پئیاں سن، باقی تے تساں کی پتہ کتنی کوانٹٹی چ انہاں آپوں ہی تیار کیتیاں۔ اور اے جیہڑیاں سن نا، اے جیہڑیاں ورکنگ کنڈیشن سن، انہاں نی گنتی کیتی سی نا، اور اتنیاں جیہڑیاں ہن، او انہاں نہیں سن تیار کیتیاں، اور اے ہن چائی کے لے کے جائی رہے ٹاپ آلی سائیڈ پر۔ اے سی جناب اس سائیڈ نی اپڈیٹ، تساں کی ہن بیریئر تو اگوں وی جناب مزید اپڈیٹ وی تساں نال شیئر کری چھوڑی ہے۔ اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی، تساں کی کمپلیٹ اپڈیٹ دتی ہے میرپور سائیڈ اپروں لئی کے اسلام گڑھ سائیڈ اینڈ تک، اور اس ویلے وی تساں تکن لگے ہونے میں کتھا موجود ہاں۔ تے ہن مکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ جیہڑی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔ اج ماڑا مارننگ نا ولاگ سی نا، اس نے تساں دسیا سی کہ اے اندروں ریتا شیتا کڈی کے تے اس کی لیول جیہڑی ہے نا کنکریٹ اج پاسن، کیونکہ ایک سائیڈ جیہڑی ہے نا میرپور سائیڈ پر مکمل ہوئی گئی سی اور دوسری سائیڈ جیہڑی ہے نا او اج کنکریٹ کرنی سی، اس ویلے تکن لگے ساں کہ سٹارٹ کر چھوڑی ہے۔ اے سامنے انٹری پوائنٹ ہے اور تقریباً ترے جوائنٹ نے جیہڑے انہاں نے کنکریٹ کر چھوڑی ہے اور چوتھے نی ہوئی رہی ہے، اور اج اے وی بالکل لیول ہوئی جاسن جتنے وی جوائنٹس ہیں۔ اور اس تو بعد پھر صفائیاں شفائیاں نا جیہڑا کم ہے نا، او کنٹینیو ہے اور فٹ پاتھ سلیباں جیہڑیاں رکھن لگے۔ اے ساری صورتحال سی۔ میں کہیا واپسی پر تساں کی اے ویو وی تکائی چھوڑی ہے، کیونکہ ولاگ تے میں اسلام گڑھ سائیڈ پر اینڈ کری آیا ساں اور اتھوں میں ہن واپس آئی رہیا ساں۔ تے اے کنکریٹ وی جناب تساں کی میں وی دسی چھوڑی ہے کہ اے وی سٹارٹ ہوئی گئی ہے اور اے ہن سارے بیماں پر فائنل کری چھوڑسن۔